السلام علیکم۔ اے لو جی، ماشاءاللہ جی، بڑا نقصان ہے۔ فارا پیا تے بھڈاں مر گئیاں نے جی۔ جی۔ اور خیر ہے، کتھوں اپنے، کہڑے علاقے نے ہو؟ چکوال چوں سلیم شاہ۔ چکوال، اچھا، بکروال نو پے دیسی ہو؟ بکروال۔ بکروال ہو جی، یہ بڑا نقصان ہو گیا۔ اج انہاں فارا پیا، فارا اس بوٹیاں پیا ہے۔ جی۔ تے کوئی اس نا دوائی دارو رکھو نا جی، تائیں بھائی رانے نا کوئی۔ دوائی دارو نا ٹائم ہی نہیں دینا، دستی بس۔ کیا بس اتھے پیٹے درد پینا نے؟ دستی ہوا چڑھ جانی۔ مٹھا سوڈا بھی ماڑے گھر پیا سی، سروں نا تیل۔ اے تو شہروں گھنی نے یار، کوئی دوائی دارو تسیں۔ چاچا، اے تو میں آکھیا نیمو کان سا موٹر سائیکل اچ بہنا۔ او ہو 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 ہو۔ بس اتنی دیر نہیں لگی۔ بہت نقصان ہو گیا جی، انہاں نی دو بھڈاں مر گئیاں۔ نہیں، لال نہیں کیتی۔ لال کیتی، لال، او۔ کھائی نہیں ہے نا۔ دوویں تو کسائی کھاسو۔ کسائی کوئی بلائی جی، کسائی۔ نہ، جانے تے تھا جس میں خون کرنا۔ نہ، پھر مناسب جی قیمت ہے، یار، لٹا نا۔ میں دساں، میں مولوی کی آساں، مولوی کسائی پیسی، ٹھیک۔ میں تے جاننا ہی کونا کسائی۔ ہاں، ٹھیک ہے۔ کمران جاننا ہے، کمران بھائی بھیجا پر کمران نا نمبر ہے۔ نہیں، یہ بندہ چنگا یار، یہ بندہ چنگا جی۔ لو جی، انہاں نے بھڈاں نا بہت بڑا نقصان ہو گیا، بہت بڑا نقصان ہویا کہ بھڈاں دو مر گئیاں۔ کس طرح موئیاں؟ یہ جڑی بوٹی کھانے نے چارہ، چارہ جڑا چارہ، یہ جڑا چارہ اس کھانے نال تے جناب، او ہو ہو ہو، یہ بھی آفری بھی، او ہو۔ او مسٹر، ہیلو، یہ بھی آفری بھی ہے۔ اس نال کوئی علاقہ نہ ہونا، لون شون۔ کیا؟ میں اتھے کھلا، میں اتھے کھلا انہاں کول۔ میں اتھے کھلا۔ مٹھا سوڈا، مٹھا سوڈا۔ فٹو، میں اتھے کھلا ہاں۔ ہاں، ٹھیک ہے جی، میں ایڈی ویڈیو بنا۔ لو جی، اس نا بیچاری بیمار ہو گئی ہے، بھڈ بھی خطرہ اس نی جانی پیا، ذرا جلدی جائیں، ذرا بچی جاسی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے ہن تو خیال رکھو، چنگا بھلا، اے بالکل ہی وٹ مروڑا کرنی ہے تے اے لمی پئی جاسی، یہ گل ہے۔ تھوڑا پھر، تھوڑا ٹور، تھوڑا سی ٹور ہوئے، بھڈاں جناب، لو جی، انہاں نیاں بھڈاں بیمار ہوئی گئیاں۔ اللہ کرے شفا ہو جائے، تاکہ بالکل آفری بھی ہے۔ پیٹا کی فارا پئی گیا تے فارا پینا اس بوٹی نال۔ بوٹی اینی چنگی جناب، سو ادھر چارو جمع شمع نال پتے شتے وین تے تاں گل بنسی، ورنہ بھائی جی بڑا نقصان ہے تہاڈا، بہت بڑا نقصان ہو گیا۔ تے بہرحال چلو کوئی نہیں، اللہ کمیاں پوریاں کرنے والا، نقصان بھی کرنا، اللہ تعالیٰ فائدہ بھی کرنا۔ تے چلو اے وکی جاسی، کوئی نہیں۔ تے دعا کرو، اے سوہنی بھڈ ہے، اے سوئی بھی ہے۔ اوئے ہوئے۔ اچھا، کیڑی بوٹی تو فارا پینا؟ اے بوٹی نا یا ساریاں نال؟ اے جڑی بوٹی ہے، اے بوٹی۔ اے اسی کیا آخنے نا؟ اے بوٹی ہے، پتہ نہیں نام۔ اچھا، لو جی، اس بوٹی نا نقصان ہونا انہاں بچے بھڈاں کی، پیٹے کی فارا پئی جانا تے بھڈ مر جانی ہے۔ تے اس نا نقصان ہو گیا، دو بھڈاں کم از کم ہی 50، 50 ہزار نیاں ہوئیاں، یہ گل ہے نا؟ لکھ، لکھ، سوا لکھ روپیہ ایک گھنٹے وچ جناب فارغ ہو گیا۔ تے بہت بڑا نقصان ہے تے بڑا افسوس ہے محترم۔ چکوال نے ہو؟ جی، چکوال۔ چکوال خاص مطلب ہے؟ چوہا سدن شاہ۔ اچھا، یہ بکروال اتھے نے ہو؟ جی۔ یہ تو پھر بکروال نہ ہونا، تساں مقامی ہو۔ جائیاں لائیاں یار، ہن ملے بس۔ اچھا، تساں پہلے بکروال سو، لیکن اتھے ہن اتھے نے وسنیک ہوئی گئے ہو۔ جی۔ بہت اچھا، بہت اچھا جی۔ بس یہ اللہ، کتنیاں بھڈاں نے؟ بھیڈ ہے یار، 100 کیا ہے؟ 100 نہیں زیادہ۔ نہیں، 100 ہی۔ 100 نہیں زیادہ۔ بڑے بھیڈ ہے، نال بچے نے۔ 100 یرا زیادہ، سمجھدا یار، ایسی گل کونی میں رکھنے رہے ہیں۔ بچے نال۔ بچے نہیں، ویسے بڑیاں۔ بڑی بھیڈ ہے، 100 بھیڈ۔ 100 مکمل۔ ماشاءاللہ جی، 100 بھیڈ بڑی جائیداد ہے تھوڑی، ماشاءاللہ، اللہ تعالیٰ انہیں زندگی کرے، بڑا ایک سرمایہ۔ تے چلو، اے تاں کونو بھائی گئے جناب۔ لو جی، ساڑا آدمی نے جناب مندا کری گیا جناب انہاں نے۔ او آنسن جی، آنسن یار، اساں مدد کرنے والے بندے ہیں، اسی کوئی ظالم نہ۔ چلو، چلو، خیر ہوسی۔ تو او جناب، اے بھائی گئے کارا چ واپس گراں چ آنسن مٹھا سوڈا یا او دکاناں پروں مٹھا سوڈا تے تیل۔ تے او جناب بھڈا کی دیسن، تے اس نے نال اے جناب بالکل ٹھیک ہو جاسی۔ تے اچھنے ساتھ ہی جناب بڑا جناب اے ہیپن ہو گیا انہاں نال۔ دو تو انہاں کوئی چھوڑیاں، لال کری چھوڑیاں، جسے آخنے لال کیتیاں نے، او کسائی کرسی۔ لیکن اے بیمار ہے، آفری بھی، اللہ کرے ٹھیک ہو جائے۔ وان مال ہے جی، تے اس نے بچہ بھی ہے، تے کم خراب بنسی۔ کیڑا؟ ٹھیک ہے، فی الحال تو ہوشا چ ہے، ہن کوئی پتہ نہیں کیا بنسی اس نا۔ اگے نال بہتر ہے۔ جی، بہتر ہے، بہتر۔ اے ٹری گیا۔ اے کتھے جلی ہے؟ انہاں کول ہی نہیں جلی، انہاں بھیناں کول۔ بھینو، میں بھی آئی گیا تساں نال۔ کوئی گل نہیں دوستا، کوئی گل نہیں۔ اوہو جی، بہت افسوس ہے جی، اک تری وی جناب نے ذبح کری چھڈی ہے۔ ہن اسے کھلاونے نا سوڈا چ کنے جنا لاش نا۔ اوہو، بہت بڑا نقصان ہے جی۔ انہاں چند گھڑیاں چ، چند منٹاں چ، سمجھو ادھے گھنٹے چ کم از کم 1.5، 1.75 لکھ نا، کم از کم 70، 70 ہزار نی پڈ وے۔ تے جناب انہاں ترے پڈاں فوت ہو گئیاں۔ بھائی وی گئے نا، اپنے بیچارے گئے وے۔ ہن تکو ہن کیا کرنا۔ اتھے کھلاؤ جی، بھائی اسن نا، سوڈا کنے واسطے گئے وے۔ انہاں نی وی راکھی کرو، کتے نہ نہ کھائی جان۔ تے اس چیز کسائی وی آکھسی۔ تے جناب، اے محترم، چمڑا لانے ہو؟ لو جی، اے وی لال ہو گئی ہے۔ چمڑا لانے ہو؟ اے لو جی، چمڑا لانے گے۔ او جی کرسن، او جی، کیونکہ زیادہ خرابی او جی کیتی ہے تکو نا جی۔ اوہ ہو ہو۔ افسوس جی، بہت بڑا افسوس ہے، لیکن اے چھری چھری نہ رکھی ہوئی ہے۔ تو کیا کس طرح تن من ہوئی ہوئی ہے، اللہ جانے بوٹی کے جی ہے کوئی۔ تے بہرحال اے بھئی ہن اس نا اوجڑی کڈی چھوڑسن، کیونکہ زیادہ نقصان او کرنی ہے۔ تے باقی اے دو ادھر ہوئیاں۔ کسے ہو گیا انہاں، تے باقی پڈاں جناب ٹورو پھیرو میں آخیا۔ تے جتھے ڈیرہ تمبو لایا اتھے لا رہے سن۔ تے بہرحال جی اج بہت بڑا نقصان ہو گیا انہاں بیچاریاں نا۔ پردیسی بندے نے، انہاں نے واقف وی کونی کوئی کسائی شائی۔ بہرحال ادھر پیر گیا میرا دوست، او ہوئی سکنا اس صحیح آخیا کوئی نہ، چلو چار چھلڑ انہاں کی لبھی جان۔ اے رنی بیڑی نیاں ریڑھاں ہی سہی۔ سیانے اکھان کری کہ بھئی رنی بیڑی نیاں ریڑھاں ہی سہی۔ تو او حساب نال نا، اے بھائی ہور گئے ہوئے نا کنے واسطے مٹھا سوڈا، تے او جناب کسائیاں نے وی ہوئی سکنا کوئی گل ہوئی جائے۔ او باقی جناب انہاں پڈاں جولیاں۔ لیکن اے کہ اساں آئے ویسے سیر کرنے واسطے، اتھے راہ تکیا اے، اتھے جناب گڈی پر لتھے آں تے جناب تکیا تے انہاں گڈی پر جلے لتھے آں جناب، تے اے جناب بھائی ہوراں تک تکیاں پڈاں، پڈاں تکیاں تے دو لال ہوئیاں تے ایک بیمار، او وی ہن کوئی چھوڑی نے۔ تے باقی اللہ تعالیٰ باقی نے کسے دے جی، بڑا افسوس لگا، کیونکہ کسائی تاں کچھ نہیں نہ دین گے، روپیے چوانی وی نہیں دین گے۔ ویسے کم از کم 70، 70، 80، 80 ہزار نی پڈ ہے، او بڑی سوہنی پڈ سی ہے۔ دوئیاں دو وی چنگیاں سن، بڑیاں بہترین۔ لیکن کیا ہوئی سکنا، بس جیڑا نقصان جس ہونا سی ہو گیا۔